ڪير به هجي، ملن جا آئون وڃي جوڙ ڪريان ٿو، مل سڀڪو سندرا ٺاهي پنهنجي جاء تي ويهي، ڪير وچ تي نه اچي. دور وڃي امير وڙهندا، ادا هلو هينئر سندرو ٺاهه. اها مٺو ٻارن کي کپي ته ادا اسٽيل باجي وسيم لاسي سان مقابلو ڪرو ميلو حضرت سائين سيد محمود شاهه جو هر سال وانگر هن سال به وڏي ڌوم ڌام سان لڳي رهيو آهي ۽ باقاعده هن دور جي اندر سوشل ميڊيا باقاعده عروج تي آهي، جيئن ته اسان جا ٽي وي نمائندا، اسان جا هيرا آهن، اسان جي قومي راند ملاکڙي کي پوري دنيا ۾ ڏيکارين ٿا ۽ اوهان سنڌي قوم جي قومي راند کي ڏيکارين ٿا ۽ اسان سان گڏ لاڙ ملاکڙو، لاڙ ملاکڙا. ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو اسان سان گڏ جيڪو اوهان کي باقاعدي پوري دنيا جا ملاکڙا ڏيکاريندو سنڌ جا ڀلا ڀلا ملاکڙا ڏيکاريندو ۽ اوهان لاڙ ملاکڙا ٽي وي تي يوٽيوب تي سرچ ڪندا ته اوهين پنهنجو پاڻ کي به ڏسي سگهندا ۽ پوري سنڌ جي قومي راند ملاکڙو اوهان کي ڏيکاريندو لاڙ ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو هيڏانهن مڪلي ٽي وي عنايت خاصخيلي باقاعدي ڪافي ٽيم کان هلائي پيو ۽ هيء سنڌ جي قومي راند سنڌي ماڻهن جي راند. تاڙي لڳي تاڙي لڳي واه ابا ڪير ماري مري ماري تاڙي لڳي. اچي لڏو ميدان تي اچي لڏو هل لڏو. درگاهه حضرت سيد محمود شاهه جو ميلو جنهن جو ملاکڙو باقاعدي هر سال وانگر هن سال به عروج تي لڳي رهيو آهي جنهن جو ملاکڙو تمام ڀرپور ڀريو پيو آهي باقاعدي عوامي عوام چارون طرف عوام هيڏانهن هيڏانهن مڪلي ٽي وي. شاهي اسان جي ملاکڙي ۾ پهتو سندس قرب مهربانيون جمعدار لطيف خاصخيلي. اڳيان چار نمائندا بيٺا آهن پوء ڇا ڪجي. مٺو ٻارڙ کي انعام ڏيو معاف ڪجي مٺو ٻارڙ اسان کان مٺي مل. واه اويس اچي اويس ڪلمتي جي اڏا هوشيار رشيد ولاري احمد چانڊيو مل اچي مقابلو سخت رشيد ولاري اما ڪرڪيٽ ايڏا کڻي وڃي. اسان جو جمعدار صاحب يار جو لطيف خاصخيلي صاحب پهتو ان کي ڀليڪار لکي خوشي حسين تو متان. ٻئي سهڻا پهلوان هوشيار the Rashid, Rashid Walari ۽ پهلوان امر چانڊيو. هل ٿي واهه. سنڌ پوليس جا ٿورائتا آهيون جو اسان جي ملاکڙي ۾ موجود آهن. واهه واهه رشيد ولاري واهه واهه ڙي ولاري رشيد واهه انعام ڏيو رشيد ولاري کي هٿ پهچي ويا پهلوان. گل محمد شاهه بادشاهه پهچو ان کي دل جي گهرائين سان ڀليڪار ٿو چوان. سائين گل محمد شاهه بادشاهه شڪي هيڏانهن ٿو پهچي لڏو ۽ جمالي. ننڍڙو رحمان جمالي ۽ لڏو هوشيار the لڏو خطرناڪ پهلوان آ. بي ملڪ چئي جو چچي آن جوڙ اچي ڦورو ڦير ميدان تي واه واه لڏو آ لڏو آ وار ۽ بچي پيو جمالي ڀلي جوڙي ملر سو واه واه سخت مقابلو سيٺ حسين ميمڻ شکي جي انعام موڪليو 500 روپيا. سيٺ حسين ميمڻ ميڙائي صدر جي انعام موڪليو 500. ملڪ فيصل ملڪ حسين اسان جو يار حسين جت جمن جت بيان ۾ موجود آ. رشيد ولاري کي انعام ڏيو رشيد ولاري جانيء کي. واه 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 لڏو وڙهيو پيو ڪل ڏٺو واه لڏو واه. بلوچ بلوچ وڙهيو پيو لڏو وڙهيو پيو. هن وقت مراد علي مري اسان کي 100 رپيا انعام ڏنو آهي مراد علي مري جا ٿورا ٿا آهيون مهرباني مراد علي مري جو لڏو الله ڪڏي ڇڏيا بلوچ واه بلوچ واه بلوچ واه. جهوني دين زمين اونڌو چور سج هن ڌرتيء مٿي ٻج ڪئي هاريندڙ هليا ويا. منهنجا دوستو ملاکڙو تاڙي ساڙي لڳو پيو آ. ملاکڙو اوهان آصف علي ڇا پيو ڪرين تون؟ بي واجبي سائين خان محمد جهڙو خان محمد جهڙو ڪو بل ئي ناهي ۽ تون ملاکڙو بيٺو آهين. ائين نه ڪر فضيلت ڪر فضيلت کان سک. ادا مرضي وارا آهيو ته مرو چاهه نٿو مڃي مڃي. هن وقت سائين گل محمد شاهه پهتو آهي ملاکڙي ۾. سيد گل محمد شاهه باچا ننڊ واه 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 هاء هاء صدقي وڃان مون ٽٽڙي ساري رات وڻن ۾ ساري رات وڻن ۾ تون ڪائي آئين ڪير ضرور رکان تون. او منشي اڙي منشي غيرت ڪر. وسو خاصخيلي گڏاپ تان اچي ڪري مونکي 500 روپيا انعام موڪليا آئون وسو خاصخيلي ٿورا جو آهيان الله رسول آباد ۽ سلامت. گلدستو خاصخيلي پهتو آهي سائين پهلوان گلدستو خاصخيلي پهتو آهي ۽ سائين فرحان شاهه پهتو آهي ۽ سائين تعليم آفتاب پهلوان واه واه نوجوان پهلوان سهڻو سائين اياز شاهه پهتو آهي مير حسن سولنگي پهتو آهي ملاکاڙا ٽي وي جو نمائندو مير حسن سولنگي پهتو آهي سهڻو سائين اياز شاهه پهتو آهي پڙ جي سلامي لاء ۽ سهڻو سائين فرحان شاهه پهتو آهي گلدستو خاصخيلي پهتو آهي اڄ ٽي نوان مل آيا آهن اڄ ابا ادا ابا اي مگسي اي مگسي هل ڀيڏو کڙو 500 رپيا ڀاء غني ڪرڙ انعام موڪليل آهي منهنجي پهلوان. طرفان السلام عليڪم يا علي مدد. هاڻي عرض اهو آهي ته ملاکڙي جي توهان کي خوشي هجي هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو مولا سين اوهان کي سلامت رکي. ڪلهه جي لاء آئون معذرت ڪيان پر لائوڊ تي هينئر اچڻ جو مقصد اهو آهي ته مگسي جيڪو آهي اهو آصف مگسي پهلوان هن ناجائزي ڪئي آهي ملهه جو اصول اهو هوندو آهي ته گوڏو جيستائين کوڙو پيو هجي تيستائين ملهه داء نٿو ڪري سگهي جيئن ئي هو گوڏو مٿي ڪري پوء هو داء ڪري سگهي ٿو خان محمد شوري جي لاء هڪڙي تاڙي ٿي وڃي يا جوڙ ٿيندو آصف مگسي اگر جي ملهه نٿو وڙهي ته ڪپڙا پائي نه ته ڪپڙا پائي بابا. بابا هن ڪلهه کان وٺي بي واجبي ڪئي آ آئون هر ملهه سان وڙهيو آهيان ڪهڙي ملهه سان ڪونه وڙهيو آهيان اسان زندگي ڪپن ڪونه ڪئي سي اول ته هن سان وڙهيو ڪونه ڪاڪا امين ٿي تون اسان جي ضلعي جو ئي هن سان وڙهه هاڻي منهنجي ملهه ڪرايو اوهين ٽي ٽي ويٺا آهيو ملهه ڪرايو. بابا اچ ميدان تي آصف مگسي ڪلهه کان وٺي. پهلوان تمام ڀلو پهلوان خان بهادر شيرو ۽ آصف مگسي ضلعو سجاول ضلعي کجي جو مقابلو آ ڪل ٽناٽن مقابلو آ هيڏا بادل آيو مگسي بادل هوشيار شيرا هوشيار شيرا هوشيار شيرا باقاعده ملهه وڙهڻ وارو غلام گل حسن. حسين ملاح 1000 رپيا انعام ڏني خان بهادر شورو تي مل ڪري ڏيکار بجلي هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽنا ٽن جو مقابلو لڳو پيو آهي. واه واه هڙ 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 هٽو پري ڀڄ ته ڦاٽي هڙ ته سهي وڃي منا گدا چاري. تنگ ڪيو بيٺو اسان کي ڪراچي ۾ وڏو بوٿ اٿس اسان کي تنگ ڪري ڇڏيئي. لڳي تاري خان بابا شيرو جو تاري لڳي واه شيرو ڪتو مل لڙي ٿيندي آ ٺڪا ڏنل کڻ پنهنجي ڀاء کي ريڙهي ۾ ويڙهه سائين جو مريد. سائين بادشاھ ماڻهو تي هٿ پئجي ويا. ۽ آئون دوستن کان اپيل ڪريان ٿو ته خان محمد شوري کي ائين ڀانيو ڇو جو خان محمد شوري ٺٽي ضلعي جو نالو پوري سنڌ ۾ پوري پاڪستان ۾ روشن ڪيو ۽ خاص طور تي شورا برادري کي خان محمد شوري جي وڏي پاڻ تي مولا سائين کي سلامت رکي ۽ هي ٽي انائونسر ويٺا منهنجي استاد سميت انهن کي به ڪجهه انعام موڪليو 500 1000 200 سخي ٿيو انشاء الله الله سائين اوهان جا ٻيڙا پار فرمائيندو. عمر شيدي عمر شيدي ابا اڳيان اچو اسين ڏسون ڪير ڪير وڙهيا پيا آهن عمر شيدي ڀورو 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 ڀيل ڀورو ڀيل سهڻو سائين گل محمد شاهه اسان جا هوشيار ڀورا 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 زنده هوشيار ڀورا ۽ اچي منظور لاشاري اچي ميدان تي. اچي وڃي لاشاري ميدان تي اچي مل مبارڪ لاشاري گوري گوري انعام ۾ ڏني وزير لاشاري هوشيار پورا ابا ڇڏ موري کي چئي ڏينهن ڀائي ماري وڌو نه پرديسي هڪڙو ته آهي ويچارو ڀيل الا ڪٿان آيو ٿر کان جنهن کي ابا ماري وڌو اچي رپيٽر اچي ميدان تي خانداني پهلوان نسلي پهلوان ٻجي جو پهلوان رپيٽر شيدي اچي حفيظ خاصخيلي اچي ميدان تي. ڀوري کي ڀوري ڇڏو. چئي ڏينهن شيديء ڌڪ ڏنا ڏيو. امير شيديء جي پٽ جيڪو سائين ذوالفقار شاهه سان وڙهي هڪ ٻئي کي ڌڪ ڏئي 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 ٻنهين ۾ اڌ رت ٿي ويو. هن. ابا سڀ ته هيڏا نه اچو اسان کي ملاکڙو ڪرڻ ڏيندا يا نه؟ هوڏانهن لڏو وڙهيو پيو آهي. لڏو اچي نديم ملاح. ۽ باقاعده نه چاچي ته ڪئين ۽ پوري سان چئي ڏينهن ڌڪ ڏنا هوشيار رحمان رحمان بلوچ رحمان بلوچ ادا راحب شيدي سهڻي سائين فرحان شاهه سندو ٺاهيندا راحب وڙهيس سائين فرحان شاهه ۽ راحب شيدي لڏو واه خان بهادر شيرا تنهنجي مل نيٺ وڃي بم ڦاڙي. بل تنهنجا 200 روپيا انعام ڏيو انعام ڏيو ان کي خان بهادر شير کي انعام ڏيو هل لڏو اي لڏو ان ڇا ڪيو لڏو انعام پڇن ڏيندا. الله ڇڏڻ وارو انعام پڇيو. انعام ڏيو خان بهادر شير کي انعام ڏيو جنهن تمام ڀليون ڀليون ڏيکاريون. هيڏا وزير لاشاري نصر الله شيدي واه لڏو واه واه. ابا دادا اٿي ڇوڪرا اٿي.